سلام زغبركم تخطاتلتي سينما سمرة على توزينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم ኣብ ኤርትራ ብምዃን ልምምዳቱ ከካይድ ጸንሐ ተቃዳማይ ኢንተርማርሽ ዋንቲ ኤርትራዊ ቢንያም ግርማይ ኣብቲ 22 መጋቢት ኣብ ጣልያን ዝካየድ ውድድር ናይ ዝዓመት ናይ ፈለማ ናይ ሞኒመንት ውድድር ሚላን ሳንሬሞ ንምስታፍ ምስ ክለቡ ተጸምቢሮም ሚላን ሳንሬሞ ቅልስ ናይቶም ናይ ክላሲክ ሓራግጽ ኣብቲ ዝነውሐ ውድድር ንዝበዝሐ ናይ UCI ነጥቢ ኣብ ሓደ መዓልቲ ንምርካብዮም ውድድሮም ዘካይዶም ከም ዝፍለጥ ቢንያም ግርማይ ኣብ 2022 ኣብ ፈላሚው ጠወቱ ኣብ ሚላን ሳንሬሞ መበል 12 ኣብ 2023 ድማ መበል 28 درجة حيز وردرو مززامو يذكر بينيام جرماي بمهنيات كلاي ولادو نمحقاف كم ترينو أدرياتيكو زعمل سل وردرا سريزو أب أسمرا كم زقني ذكريوم أبزنلو مع عمد وردر ميلان سانريمو بدمر 50,000 يورو جنزباو الشلمات نتقادمتي تقريبا لهم نقدماي 10,000 نخلاي 10,000 نسالساي 5,000 نراب عايكل تشحن 500 نرحم شايكل 10,000 يورو النابل يغتسل كاب 10 يكسب مبل 10 خوينا من زوات وتقادمت دما نفس وكفهم 500 يورو كشيلهم يوم شامبيون إيرترا أبال موفيستار ناتنايل تسفاسيونن تعواتي شارشاي مدرخ زور رواندا نهم زراي عد موسان ربع 10 كعت مقابيت أبتلان أبزكيرني حدا مع الدر ميلان تورينو مسكلاباتهم تسليفهم خوادر يوم ميلان تورينو ني حدا نتبي برو درجة عقنزلو وردر كوينو أبزع عمد دمان مبل 260 جزيو كان ميلانو دبقيسوم أب تورينو زازم نا 274 كيلومتر نو حد جفن وردر كالسلاسليوم أبزور الدر تقادمتي أبسطح قولا قول وعلوم أمزازم 25 كيلومتر جن 4.2 كيلومتر نوحاتن بجمجم دمام 9.2 مئتاويت من قرار أبجلك فلادما كسب 10.2 مئتاويت كبده زلو عقب باسيليغا دي سوبيرغا حد جزية جريروم أبزبانا زازمور درك كايديوم أبزور در عبيت مكرات نايورلو ترتقادم تخصاتو في دما تثبيت يقبرلهم بروفايل نايزور در مسنايناتو نهو من زخيد بمخانو دمام زدوم كل تقادم تدام يقوم كواتسو تثبيت يقبرلهم أبزور در كامنات نايل تسفات ينهم زرعين بتوسخ كم بريطانياوي آدامياتس إيطالياوي دياغو أولوسي كولومبياوي إينر روبيو إكوادوراوي ريتشارد كاراباس أسترالياوي ميكيل ستورر إيطالياوي لورينزو فورتوناتو سويسرلانداوي مارك كيرشن زامسلو سميات عبيت تقادمتي عالمنا كساتو فيهم أبزحلو في عامتات نزور الدرس تعود له تقادمت مثل نعزب أبغلتشن 15 إيطالياوي دياغو روسام أبغلتشن 16 كولومبياوي أنجل لوبيز أبغلتشن 17 كولومبياوي ريغوبرتو أوران أبغلتشن 18 فرنساوي تيبو بينوت أبغلتشن 19 كنداوي ميكيل وودوس أبغلتشن 20 فرنساوي أرناو ديمار أبغلتشن 21 سلوفينياوي بريموز روغليش أبغلتشن 22 بريطانياوي مارك كافنديش أبغلتشن 23 هولنداوي أرفي ديكلي زحلف عمد دم إيطالياوي ألبيرتو بيتيول تعويت ملوم إيطالياوي بابلو ماغريتي نايفل معود نايزور الدرك خون كله قال إيطالياوي كاستونت جيرادون قدما بحموش تعوتات نايزور الدر كبروسن حيزو زركب تقادمايوم زحلف السمون بعود اسبانياوي خوان ايسو مزازم زرخبت رينو ادرياتيكو كابنوي عمتات حيزو بتقادمتي كمدال وردر نجرو دي ايطاليان كالوت عبيت وردرات ناي زعمت كوسد صنح وردريوم ابزلو معمد دما توردر بلكع تقادم تخفتن كدالون زخل وردر مخانيو امسكيروم أبناء المعمد وردر ترينو أدرياتيكو أمونغو توادر تزنبر قلس زكايدو زنبر متقعتا تقادمتن قل دما أسكا فكومانا حيزوم زقربون تقادمت دما أرئيونا حليفهم كابزقت سيلنا حموشتا تعزبتتا ترينو أدرياتيكو كنكافلوكم قداماي اسبانياوي أبال UAE خوان ايسو زريل ديليوم اسبانياوي أبال UAE خوان ايسو نترينو أدرياتيكو معواتو تراي عبمال اختيو ليخوم ايسو زعوت ابناي بروفيشنال قعزو تزعبي عوتو كون كله بول قدمان بدرجه ناجيسي ناي جراند تور تواداري ابريخوم ايسو نفيليبو غانا انطونيو تيبرين ديري جنبليصو نزور الدرك عوتو المخالو دما جينا كتف زي جمر عقر عقمو ندرجه عبيت ور الدرك عوتو لمزخل تقادماي مخانونا مسكريوم خوان ايسو لك عوا قداسنات ناي زور الدرز فل تقادمايوم نزعوت قلصن كله دما ايسو اتزعبي عوتيو بمبال
ይጅምር ጂሮ ዲ ኢታልያ ድማ ካልእ ደረጃ ብምባል ቀጻሊ ትልሙ ኣብ ጂሮ ዲ ኢታልያ ተመሳሳሊ ዓወት ምድጋም ምዃኑ ገሊጹ እዚ ወዲ 22 ዓመት ተቃዳማይ ኣብ ትሪኖ ኣድሪያቲኮ ብዘርኣዮ ቁመና ጥራይ ሓደ ካብቶም ንጂሮ ዲ ኢታልያ ክዕወትሉ ዝኽእሉ ሕጹያት ተቃዳምቲ ክበሃል ጀሚሩሎም ይኹን እምበር ኣይሶ ብልክዕ ንጂሮ ዲ ኢታልያ ክዕወተሉ ዝኽእል ተቃዳማይ ድዩ ነዚ ንኽገብር ነቶም ናይ 3 ሳምንታት ውድድር ከመይ ኣማሕዲርካ ከመይ ትዕወተሎም ልዑል ተመክሮ ዘለዎም ከም በዓል ሪቻርድ ካራፓዝን ፕሪሞዝ ሮግሊችን ኣቐዲምካ ምውጋድ ከገድሶ እዩ ቁልጡፍ ዕቤቱ ልዑል ታክቲካዊ ንቕሓቱን ፍርሒ ዘይብሉ ቅዲ ጸወቱን ግን ኣብ ፋልማይ ናይ ጂሮ ዲ ኢታልያ ውድድሩ ናይ ጂሲ ውድድር ካብቶም ስጋኣት ናይ ውድድር ክኾኑ ዝኽእሉ ተቃዳምቲ እዩ ገለገለ ተንተንቲ ቅዲ ምሽክለታ እውን ሓድሽ ተሳታፋይ ኣብ በኽሪ ውድድሩ ንጉስ ዝኾነሉ ውድድር ክብሉ ይገልጽዎ እቲ ቀዲሙ ዝለዓል ሕቶ ግን ኣብ ናይ 3 ሳምንታት ውድድር ዝህልዎ ቀጻልነት ናይ ቁመኑ ምስ ናይ ከም ፕሪሞዝ ሮግሊችን ሪቻርድ ካራፓዝን ዝመዓራረ ድዩ ዝብል እዩ ይኹን እምበር ኣብ ትሪኖ ኣድሪያቲኮ ዘርኣዮ ቁመና ግን ልዕሊ ዝኾነ ግዜ ንዓበይቲ ብድሆታት ክገጥም ድልው ምህላው ኣመስኪሩ ካልኣይ ኢጣልያዊ ፊሊፖ ጋና ልዕሊ ክኢላ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ተቃዳማይ እዩ ፊሊፖ ጋና ኣብ ዝነሎማ ዓመት ትሪኖ ኣድሪያቲኮ ንኽዋን ኣይሶ ሲዒቦ ካልኣይ ተርታ ሒዙ ውድድር ምዛሙ ካብቲ መሳጥነት ናይ ውድድር ዝነበረ እዩ እዚ ብናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ክኢላ ጥራይ ዝፍለጥ ዝነበረ ተቃዳማይ ድሕሪ ደጊም ኣብ ኩሉ ዓውዲ ኩናት ዝኣቱ ተቃዳማይ ምዃኑ ዘመዝከረሉ ደረጃ ይሰኒዱ ጋና ኣብ ከበድቲ መዓልትታት ማለት ኣብ ናይ ዓቐብ መድረኻት ምስ ክኢላታት ናይ ዓቐብ ክጸንሕ ምኽኣሉን ኣብዞም በዳህቲ መድረኻት ድማ ብሉጽ ደረጃ ሕዝቢ ምንባሩን ነቲ ብቐጻሊ ዝሃንጾ ዘሎ ቁመና ዘንጸባርቕ እዩ ፊሊፖ ጋና ኣብ ናይ ጂሲ ንኽዋን ኣይሶ ሲዒቡ ካልኣይ ተርታ ሒዙ ምዝዛሙን ኣብ በዳህቲ ናይ ዓቐብ መድረኻት ናይ ግዜ ክሳራታቱ ኣብ ምንካይ ዘርኣይ ቁራጽነት ድማ ኣብ መጻኢ ሓደ ካብቶም ኣብ ናይ ነዊሕ ሰሙናት ዝወስዱ ውድድራትን ናይ ክላሲክ ውድድራትን ካብቶም ፋቮራይት ዘይኮኑሎም ኣብነት ኣይረኣየካን እዚ ኣባል ዓባይ ብሪጣንያዊት ክለብ ኢኒዮስ ዝኾነ ተቃዳማይ ቅድሚ ሕጂ ኣብ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ብዝሃርሞ ዝነበረ ብሉጽ ሰዓት ዝፍለጥ ዝነበረ ተቃዳማይ እዩ ይኹን እምበር እዚ ናይ ትሪኖ ኣድሪያቲኮ ዓወት ካልእ ሕቶ ከላዕል ገይሩ ጋና ጌና ኣብቲ ዓቐብ ናይ ምሕኳር ዓቕሙ ብዙሕ ዝተርፎ ተቃዳማይ እዩ ንሕጂ ግን ቀንዲ ኣተኩርኡ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድራት ምዕዋትን ኣብ ናይ ደቂ ጋንቱ ዓወት እጃሙ ምጽዋትን እዩ ናይ ትሪኖ ኣድሪያቲኮ ብቕዓቱ ግን ኬንዮ ክኢላ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ካልእ ተኣምር ክሰርሕ ዝኽእል ተቃዳማይ ምዃኑ እዩ ኣነጺሩ ምናልባት እውን ዓወት ኣብ ዓበይቲ ናይ ክላሲክ ውድድራት ሳልሳይ ማቲው ቫንደርፖል ናብቲ ዝፍለጠሉ ቁመና ክምለስ ተቃሪቡ ሆላንዳዊ ማቲው ቫንደርፖል ኣብ ትሪኖ ኣድሪያቲኮ ናይ መድረኽ ዓወት ዘይመዝገበ ክኸውን ይኽእል እዩ ይኹን እምበር ናብዚ ውድድር ሒዝዎ ዝኣትዎ ቁመና እቲ ንሱ ብዝያዳ ዝልልየሉ ናይ ክላሲክ ውድድራት ኣብ ኣጋ ምቕራቦም ናብቲ ዝበለጸ ቁመኑ ይጽጋዕ ምህላው እዩ እቲ ቅድሚ ዓሚ ዘውዲ ሻምፒዮን ዓለም ደፊኡ ዝነበረ ተቃዳማይ ኣብ መላእ ውድድር ትሪኖ ኣድሪያቲኮ ኣግሬሲቭ ዝኾነ ጸወታ ይተኸቲሉ ብቁጽሪ ብርክት ዝበሉ መጥቃዕትታት ክፍኑ ከሎ ድማ እቲ ዝተለምደ ተባራዒ ኣገባብ ጸወቱ ድማ ይተኸቲሉ ቫንደርፖል ዋላ እኳ ኣብዚ ውድድር ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ኣይኽኣል ደናግኡ ግን ምስ ምምጻእ ሳንሬሞ ናይ ኮብልስቶን ናይ ክላሲክ ውድድራትን ናብ ቁመኖም ይምለሱ ምህላዎም ርእሰ ተኣማንነቱ ሰማይ የዕርይጉሉ እዩ ንትሪኖ ኣድሪያቲኮ ናብ ክላሲክ ውድድራት ብምዕዳወ ተጻዊት እዩ ዝበለ ቫንደርፖል ናብቲ ዝበለጸ ቁመና ይምለስ ምህላወዩ ዝወረኒ ዘሎ ስምዒታት ነዚ ስምዒታት ንኸበራበር ድማዩ ናብዚ ውድድር ኣትየን ይረክብል ቫንደርፖል ካብ ውድድር ትሪኖ ኣድሪያቲኮ ዋላ ናይ መድረኽ ዓወት ኣየመዝግብ ብልክዕ ሸቱ ሃሪሙ ምውፁእ ግን ገሊጹ ቫንደርፖል ኣብ ቀረባ ግዜ ኣብ ውድድራት ሚላን ሳንሬሞ ዙር ፍላንደርስን ፓሪስ ሩባይክን ክጽመድ እዩ ኣብ ትሪኖ ኣድሪያቲኮ ዘርኣዮ ብሉጽ ቁመና ድማ ኣብ ሕጹያት ዕውታት ናይዞም ውድድራት ዝሰርዑ እዩ ራብዓይ ጆናታን ሚላን እቲ ዝቐልጠፈ ናይ ቅጽበታ ውድድር ክኢላ ዙር ፈረንሳ ናይ ዓመት ክኸውን ይኽእል እዩ ኣብ ናይ ጂሲ ውድድር ኣብ ዝግበር ዝነበረ ቅልስ ማእከል ስሕበት ትሪኖ ኣድሪያቲኮ ብምንባሩ ናይ ጆናታን ሚላን ክልተ ናይ መድረኽ ዓወታት ክንድቲ ኣቐልቦ ይረኸበን እቲ ኣባል ሊደር ትሬክ ዝኾነ ተቃዳማይ ኣብ ውድድር ካብ ዝቐረቡ 7 መድረኻት ንካልኣይን መዛዘሚትን መድረኻት ብምዕዋት ናይቲ ዓውደ ስፖርት ዝቐልጠፈ ተቃዳማይ ምዃኑ ኣስሚሩሉ እዩ ንጆናታን ሚላን ማድስ ፔደርሰንን ዝኣመሰሉ ናይ ቅጽበታ ውድድር ተቃዳምቲ ሓቆፋ ዘላ ሊደር ትሬክ ካብ ሓዲኦም ሓደ ናብ ዙር ፈረንሳ ክትማልኦም እያ ብዘሎ ቁጽራዊ መረዳእታ ድማ ጆናታን ሚላን እቲ ንትሬክ ናብ ዓወት ቀጠልያ ማልያ ዙር ፈረንሳ ንምዕዋት መሪሕዋ ዝኣቱ ተቃዳማይ ንሱ ናይ ምዃን ትኽእልኡ ልዕሊ ፍርቂ እዩ ኣብ በኽሪ ውድድር ድማ ኣንጻርቶም ኣብዚ ውድድር ደሓን ዝኾነ ተመክሮ ደሊቦም ዘለዉ ከም ቢንያም ግርማይ ያስፐር ፊሊፕሰን ኣርናው ዲማር ኦላቭ ኮይጅ ባን ኣርት ዝኣመሰሉ ናይዚ ግዜ ዝበለጹ ናይ ሽኳ ክኢላታት ክፋጠጥ እዩ ዛጊት ኣብዚ ዓመተ ውድድር ሒዝዎ ተበጊሱ ብዘሎ ቁመና ግን ኣብ ዙር ፈረንሳ ናይዚ ዓመት ሓደ ካብቶም ኣብ ናይ ነጥቢ ኣብ ዝግበሩ ውድድራት ኣድማዕቲ ክኾኑ ትጽቢት ተገይሩሎም ዘሎ ተቃዳማይ እዩ
حمشاي شغلوتات تشيان اوج ديبروكس ترينو ادرياتيكو مبزحتيوم تقادم تيرس تامانتهم زملسل وردر كون يخيليوم ابال تيم فيزما بيلجماوي تشيان اوج ديبروكس جن ابكمون وشاقلوت زفتره بقعاتيو انصباريقوم تشيان املا مدرخات ناي زوردر كصقم نكلو ابناي موداتا مدرخ ابناي موداتا عقب وردر دمال على زخونه من قلقال ناي عقمي قاطيموم ود 22 عامت تشيان بخلبو تيم فيزما حدا خابتهم امص اينتا غانتا ابنا جيس وردرات كعوتا امنت حذيرو زنبره تقادمايوم يخون برز تقادماي زحلف عمز زغاطمو ناي عند حقوق صقم ابزنيلو معمت وردر داغماي تمليسو او صيتو التاو صلوا كفترلو اب تعزبتات اتيلوم لحرم الزامترينو ادرياتيكو تشيان ابز غبر حصير مغلصيم سميعيتاو بمخانيو حساب غليصوم نسو ام مغلصيو هرمت لبي لعلميتن 50 نيروم يخون بر زخونه زخدكو سغمتي نبرن دنا غوي داغماي ني حكاي سميعيتات يسمعن نيروم زحلف عمت اغاطيمو نزنبريو صقم نزلك بالغليصوم ازي نيتشان زغاطمو ناي حقوق صقمات نفرما كزي افولتا اسبانيا ناي زحلف عمت يغاطيموم نسون كلوموتين فيزما دما امناي صديا غزيوم امناي تحدثو غزي محليفمم ازي تقادماي ابترينو ادرياتيكو حيزو زقربه قمنا تعذيبكا كن اتني حقوق صقم تشان اوج دي بروكس جنا بزح كمسترفو خدمدم زكال بقعتيو انصباريقوم باركز خبركم تخطاتلت سينما السمره نايلوم تحسونا ابزي نزازم بمكتتالكم ازينا نمسجن سلام